تہاکوں ݙیساں تے زمین ݙیویں۔ یعنی اے زمین اساں گروی رکھی ہے، گاݙی گروی رکھی۔ چلو ہک ٻئی ڳالھ سمجھاواں تہاکوں ڄٹکے انداز اچ۔ ایں سمجھو کہ ٻال ساݙے کے آ ڳئے، قبضہ ساݙا ہے، لیکن انتقال اڄاں اللہ سئیں کول ہے۔ ہݨ سمجھ آئی؟ فائل ہے جیڑھی، فائل ٻال دی، او کتھاں ہے؟ او اللہ کول ہے۔ اے عقیقے نال ہی ٻال آزاد تھیسی۔ اے عقیقہ کیا ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیکوں پتر ڄاوے، او پتر دے بدلے اچ ݙو چھوٹے جانور ذبح کرے، تاں اوندا ٻال آزاد تھیسی۔ اگر بیٹی ڄاوے، دھی ڄاوے، تے اوندے بدلے اچ ہک چھوٹا جانور، ٻکرا، ٻکری، دمبا ذبح کرے، تاں اوندی ٻالڑی آزاد تھیسی۔ ہݨ توڑے اساں وی تھئے ٻیٹھے ہیں نا، یا ساݙے ٻال ٻچے وݙے تھی ڳئن، پتریں آلے تھی ڳئن، شادی شدہ تھی ڳئن، جے انہاں دے عقیقے کائنی تھئے تے اڄاں تک ٻال ساݙو آزاد کائنی تھئے۔ اے ذہن اچ رکھے۔ بھاویں اساں ݙاݙے نانے بݨے ٻیٹھے ہیں، اگر اساں اپݨے ٻالیں دے عقیقے کائنی کیتے تے سمجھو ٻال ساݙے اڄاں تک گروی ہن، فائلاں اتھائیں پئین تھیاں ہیڈ آفس اچ۔ او چاوݨیاں پوسن، انتقال گھنݨا پوسی، پچھے تہاݙے ناویں تھی۔ ہیں واسطے ٻال کوں گروی کولوں آزاد کراوݨ دی خاطر کیا کرݨا پوسی؟ عقیقہ۔ جیکوں اساں سرائیکی اچ ڄٹ آہدے ہیں سٹھی۔ کئی لوگ ہن نا وستیاں اچ تریمتیں کریندن، ٻال دی کیا کریندن؟ سٹھی۔ اصل او عقیقہ ہے۔ اے سٹھی ہندو زبان دا لفظ ہے۔ اے کراڑ جیڑھے ویلے آباد ہن اتھاں، برصغیر پاک و ہند ہکو ہا، اوں ویلے او اے کم کریندے ہن اپݨے ہندو مذہب دے مطابق۔ سٹھی ہے جیڑھی، اے ہندو مذہب دی علامت۔ اسلام اچ کائنی، اسلام اچ عقیقہ ہے۔ یا کئی ساݙے سادہ قسم دے لوگ ہن جیڑھے چھوٹے ٻالیں دی شادی کریندن، نکے ٻالیں دی شادی کریندن، یعنی اصل او شادی وی نہیں، او وی عقیقہ ہے، لیکن اوندے ناں چینج ہن، طریقے چینج ہن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام تعلیم ݙتی ہے، جیندے گھر پتر، ہݨ اے پتر دا پہلا حق ہے، دھی دا پہلا حق ہے۔ جیڑھا پیو ماء اے حق نہیں ادا کریندے، اڳوں کیا امید رکھسن انہیں کولوں؟ ہݨ اڄاں تک تے ٻال آزاد ہی کائنی تھیا۔ اساں جیندے بارے سوچی ودے ہیں بھئی او ساݙی خدمت کرے یا اللہ دی عبادت کرے، او تے اڄاں آزاد ہی کائنی، ٻدھا پئے۔ اوکوں پہلے چھڑواؤ، لکھیں دے خرچے کر ویندے ہو۔ تے جنہیں ٻالیں دے اڄاں تک عقیقے نہیں تھئے، او وی اپݨے ٻالیں دے عقیقے کرو۔ لازمی نہیں جو تساں سارے دے کٹھے کرو، جیکوں جیکوں جیویں جیویں توفیق ملے۔ پتر ہن اگر تے کہیں ویلے پتر دا کر گھنے، ول بعد اچ کہیں ویلے دھی دا، جیویں اے قرضہ ہے بھائی، لہاوݨے، ایندے اچ معافی کائنی۔ جئیں ٻال ڄݨیے، جیکوں اللہ نے ٻال ݙتے، اوندے بدلے اچ اے عقیقہ کرݨے۔ اور عقیقہ وی چھوٹے جانور ہن، وݙے جانور نہیں۔ جتی مرضی وݙے جانور کوئی بندہ کوہے، او عقیقہ نہیں بݨدا۔ سمجھ آئی وے؟ عقیقہ جیڑھا ہے، او چھوٹا جانور ذبح کرݨے تے سنت طریقہ ہے ستویں ݙینہہ کرݨے۔ ہاں، اگر تساں ستویں ݙینہہ نیوے کر سڳدے، طاقت کائنی یا تہاکوں پتہ کائنی، ول جیڑھے ویلے پتہ لڳے فوراً کرو، یا جیڑھے ویلے طاقت تھیوے فوراً کرو۔ ول اے 14ویں ݙینہہ تے 21 ݙینہہ تے اے ولا جیڑھی تکنیک ہے، اے وی غلط۔ یعنی جیڑھے ویلے تہاکوں توفیق ملے کرو، لیکن کرݨا ضروری ہے، اے یاد رکھ۔ ٻالیں دے عقیقے لازمی کرݨا، جانور ذبح کرݨے، انہیں دیاں ونڈیاں بݨا کے رشتہ داریں غریبیں چ پچا ݙیو وی ٹھیک ہے۔ جے ان دی خیرات چا بݨاؤ، سݙ کے کھوا ݙیو تاں وی ٹھیک ہے۔ جے مطلب ہے او ذبح کر کے کہیں مستحقین تک دینی ادارے اچ پچا ݙتے وے ول وی ٹھیک ہے۔ ذبح کرݨا ضروری ہے۔ اے عقیقہ ہے۔ اے ستویں ݙینہہ سنت ہے۔ نبی کریم علیہ السلام نے پہلا طریقہ اور پہلی تعلیم ݙتی ہے، جیندے گھر دھی ڄاوے، جیندے گھر پتر ڄاوے، او بریلوی ہووے، دیوبندی ہووے، شیعہ ہووے، مرزائی ہووے، اہل حدیث ہووے، وہابی ہووے، اچی قوم دا ہووے، جھکی قوم دا ہووے، مزدور ہووے، لکھ پتی ہووے، امیر ہووے، غریب ہووے، چٹا ہووے، کالا ہووے، او عقیقہ لازمی کرے۔ ہر کہیں کرݨے، سمجھ آندی پئی ہے؟ معافی شافی کوئی نہیں۔ کہیں مسلک اچ ہی معافی کائنی، کہیں جماعت اچ ہی معافی کائنی، کہیں گروہ اچ ہی معافی کائنی۔ اے عقیقہ ضروری ہے، جیندو اساں کدی توجہ ہی نہیں کیتی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ستواں ݙینہوار تھیوے، پہلا کم اے کرو، ٻال دے ٻال دے شکرانے وچ اللہ کریم دے ناں دا جانور ذبح کرو، چھوٹا جانور۔ اگر پتر ہے تے ݙو ٻکرے، اگر دھی ہے تے ہک ٻکری۔ اے پہلا حق ہے، اے پہلی تعلیم ہے، اے پہلا ادب ہے۔ ݙوجھے نمبر تے نبی کریم علیہ السلام فرمائے، ستویں ݙینہوار ول تساں ایندے سر دے وال منو چا، والیں دی صفائی کرو چا، سر دے وال من کے ول لڳے ونڄو تساں سنارے کے۔ ہک پاسوں ایندے سر دے وال چا رکھو، ٻئے پاسے چاندی چا رکھو۔ ایندے والیں دے برابر جتنا چاندی تھیوے، یا او چاندی صدقہ کر ݙیو یا چاندی دے پیسے صدقہ کر ݙیو۔ اے وی اساں کوئی نہیں کیتا۔ اے امید رکھدے بھئی میݙا پتر میݙے کوں یخ بخ کریندے۔ یخ بخ تاں کرݨی سی۔ اوندے حق توں پورے کیتی ودے، ڄݨݨ دا شعر ہے بس۔ اے ہر ویلے تیݙا گلہ ہے بھئی اڳوں آنے کڈھدے، بھئی اوندے حق تیݙا پیو ادا کریسی۔ پتر بݨاوݨ دا تیکوں بڑا شوق ہے، تے پیو بݨݨ دا ہی تیکوں بڑا شوق ہے۔ جیڑھی اسلام نے تعلیمات تیݙے ذمے لائی ہے، او تربیت آپ نہیں کرݨی، تعلیم اوکوں آپ نہیں ݙیوݨی، ادب اوکوں آپ نہیں سکھاوݨا، اخلاق اوکوں آپ نہیں سکھاوݨا، نمازی آپ نہیں سی بݨایا، توحید آپ نہیں سی سکھائی، عقیقہ اوندا آپ کائنی کیتی ودا، حق اوندے آپ کائنی پورے کیتی ودا۔ ہݨ روندے۔ آہدے جیلے ونڄاں پتر آنے کڈھی آندے، بھئی او آنے تاں کڈھݨن۔ جیلے اوندے تائیں آداب ہی پورے کائنی کیتے، حقوق ہی کائنی کیتے۔ او کر پہلے، پچھے ݙیکھ ٻال کیویں تیݙا ادب کرن۔ پہلے اوندے حق تاں پورے کر، پچھے او تیݙے حق پورے کریسی۔ ستویں ݙینہوار عقیقہ کرݨے، سمجھ آندی پئی وے؟ اے پہلا حق ہے ٻال دا۔ پچھے ٻال کوں آکھائے ساݙے حق پورے کر، پہلے ٻال دے حق تاں پورے کرو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ݙوجھا حق ہے سر دے وال۔ سر دے وال منواؤ چا تے ول چاندی دے برابر تلواؤ چا تے ول او چاندی جیڑھی ہے او صدقہ کر ݙیو۔ ٹھیک ہے، اے ڳالھ ہی سمجھ آ ڳئی۔ اے ستویں ݙینہہ کرݨے۔ تریجھا کم، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایندا ختنہ کرو۔ ستویں ݙینہہ ایندا کیا کرو؟ اساں پتہ کیا آہدے، حالی ٻال ہے، بھلو ہے شودا۔ حالی بھلو ہے، ولا بعد اچ۔ اے اسلام اچ بڑی حکمت ہے۔ تہوں تے آکھیا ڳیا بھئی اے بھلو ہے، ایندا ختنہ کرو۔ جیڑھے ویلے ٻال بھلو ہووے، ستویں ݙینہہ دا ہووے، ایندا ختنے کرݨ دی حکمت پتہ ہے کیا ہے؟ ہک تاں ایندا بلڈ زیادہ نہ نکلسی، ہے جو کائنا بلڈ، ٻال ہے حالی۔ نہیں سمجھ؟ اور نمبر 2 جیڑھا ایندا زخم ہے، او جلدی ٹھیک تھیسی۔ سمجھ آئی ہے؟ نمبر 3 ایکوں تکلیف نہ تھیسی۔ اسلام دی کتنی وݙی حکمت ہے۔ اے آپو اڳوں ودھ نہ سی نا، حالی دیر ہے، حالی ٻال ہے شودا۔ اے وجلے وݙا تھیندے ہتھ نہیں آندا، پرہائیں آیا ٻیٹھا ہوندے، اے کھیݙݨ ڳیا ودا ہوندا۔ ڳولیندے ودے ہوندن سارے، لبھو اے کیݙے ڳئے؟ مندے کڈھی ودو، حرامی ہئی وے، فلانا ہئی وے، اتھاں پرہائیں۔ او کتھاں ہݨ اپݨا کون تہورا کرویندے؟ سختی وات ہے کیا؟ سمجھ آئی ہے کہ نہیں؟ پچھے شودے اوکوں ٹیکے لائی پئے ہوندن، بے ہوش کریندے پئے ہوندن، کئی آہدن، "اوڑے کوڑے جہاز ویندا پئی۔" ایں نہیں کرݨا۔ اے جہاز والی نوبت نہ آسی، ڳولݨ والی نوبت نہ آسی، جݙاں اسلام دی تعلیم تے عمل کریسو۔ کݙاں کرݨے؟ ختنہ کݙاں کرݨے؟ ستویں ݙینہہ۔ اے سنت ہے میرے نبی پاک دی۔ اے تعلیم ہے تاکہ ٻال جیڑھا نا ٹھیک رہ ونڄے۔ تے ایکوں پتہ ہی نہ لڳے۔ جناب رسول کریم علیہ السلام نے فرمایا، ٻال دا پہلا حق ہے کہ اوندے بدلے اچ عقیقہ کرݨے۔ ٻال دا ݙوجھا حق ہے کہ تساں ایندے وال چاندی دے برابر تول کے ول او چاندی دی قیمت صدقہ کرݨی ہے۔ تے تریجھا حق ہے کہ تساں ستویں ݙینہہ دا ختنہ کرݨے۔ تے چوتھا حق ہے جو ستویں ݙینہہ ٻال دا اعلان کرݨے، ناں دا اعلان کرݨے کہ ایندا ناں اے رکھیسے۔ اے وی پتہ لڳے سارے۔ کتنی سوہݨی بات ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ایندا ناں اے رکھیسے۔ اے کتی حق تھی ڳن؟ چار۔ کتی حق تھی ڳن؟ عقیقہ کرݨے ٻال دا۔ تساں ٻالیں ٻچیاں آلے ہو، اے تہاݙے ذمے۔ عقیقہ کرݨے ٻال دا، تے سر دے وال چاندی دے برابر تول کے وت صدقہ کرݨے۔ نمبر 3 ختنہ کرݨے۔ نمبر 4 ایں ٻال دے ناں دا اعلان کرݨے۔ اے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تعلیم ہئی۔ اے عقیقہ ہے ہر بندے واسطے۔ ول آہستہ آہستہ او ٻال چوکھا تھیندا آندے، وݙا تھیندا آندے۔ اماں اوکوں کھیر پلیندی آندی تے ابا اوندے نال پیار کریندے آندا۔ نبی کریم علیہ السلام فرمائے، نال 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 شروع شروع کے ٻال دی تربیت وی کریندے ہو، ٻالیں دا ہتھ ہے جیڑھا او وی کنٹرول کریندے ہو، ٻالیں دی جیڑھی اکھ ہے او وی کنٹرول کریندے ہو۔ صرف ڄݨݨ کمال نہیں، ٻال دے حقوق پورے کرݨ۔ اے ٻال وݙا تھی کے معاشرے واسطے ناسور نہ بݨے، اے ٻال وݙا تھی کے معاشرے واسطے چور نہ بݨے، اے ٻال وݙا تھی کے کہیں دے حق نہ کھاوے۔ آہستہ آہستہ سمجھیندے آؤ، ایکوں پیار ݙیندے آؤ تے محبت ݙیندے آؤ، ایکوں چاچے ابے دا ادب سکھیندے آؤ۔ اصل مدرسہ تساں ہی وے، اصل ادارہ تساں ہی وے، اصل تعلیم و تربیت گاہ تساں ہی وے۔ لہذا تہاݙا حق بݨدے انہاں دیاں شناختاں تے انہاں دیاں اداواں، کپڑے پاوݨ دے طریقے سکھاؤ، انہیں کوں ٻہݨ دا طریقہ سکھاؤ، اندروں آوݨ دے طریقے سکھاؤ، ٻاہر ونڄݨ دے طریقے سکھاؤ۔ اولاد دے ڄݨݨ دے بعد تہاݙے ذمے حق ہن، تاکہ جیڑھے ویلے تساں ٻڈھڑے ہووو تے اولاد تہاݙے حق پورے کرے، جیڑھے ویلے تہاکوں ضرورت تھیوے اولاد تہاݙے ادب دا خیال کرے۔ پہلے تساں اپݨی اولاد دے حقوق دا خیال کرو۔ میرے نبی کریم علیہ السلام ݙٹھے، ہک ٻال ایویں روٹی ٻیٹھا کھاندا ہا تے سالن والے برتن اچ کہیں ویلے ہتھ لمے پاسے پیا پھریندا، کہیں ویلے ابھے پاسے پیا پھریندا، سارے برتن اچ ہتھ ودا پھریندا۔ اللہ دے پاک پیغمبر چپ نہیں کیتی تے ایں نہیں سمجھا، اڄاں ٻال ہے، ایکوں کیا آکھوں، وݙا تھیسی سمجھیسوں۔ آپ نے فرمایا، وے پترا، ایویں پورے سالن اچ ہتھ ودا مریندیں، ایں روٹی نہیں کھادی کر۔ روٹی کھاوݨ دا اے طریقہ ہے، بسم اللہ پڑھ کے کھادی کر، سڄے ہتھ نال کھادی کر تے اپݨے اڳوں والے حصے کے کھادی کر۔ اساں تاں کہیں ٻالیں دے کٹھے روٹی کھادی کائنی۔ کیا خیال ہے؟ رات والی روٹی ابا کھاندے 6 وڄے، وݙا جوان او 7:30 وڄے، ٻیا وچواں او 7 وڄے۔ قہر وات ان رناں۔ روٹی لاتھی ہے، سالن لاتھے، 10 تھی ڳن، خان آسی کھاؤ۔ کٹھے کݙیں ٻہہ کے کھادی سے؟ جݙاں کھادی سے اونڈی جھیڑا تھئے۔ اڳیں اڄ کولوں 30، 40 سال پہلے چلھ ہوندی ہئی ہکا، پتھاری ہوندی ہئی ہکا، ٹائم ٹیبل ہا، سارے وݙے چھوٹے ہکی جا تے آوے نا۔ گھر دی وݙیری ہوندی ہئی، او مکھݨ ہی ونڈ ݙیوے ہا، لسی ونڈ ݙیوے ہا، روٹی ونڈ ݙیوے ہا، سالن ہی ونڈ۔ اڄ تے او چکر ہی کائنی۔ تے گھاٹا وادھا سوٹی چا ٻاہندی ہئی، ول سمجھیندی وی ہئی۔ او جیڑھے ٻال کے توں ڳبھرو ادب دی امید رکھی ودیں، تئیں اوکوں کݙاں ادب سکھائے؟ چھوٹے لا کولوں نبی سئیں فرمائے، اوئے اپݨے اڳوں کھا۔ جݙاں بندہ چھوٹے لا کولوں پیو آکھے ٻال کوں، اوئے اپݨے اڳوں کھا، تے ݙسا اے ولا زندگی اچ کہیں دا حق کھوسی؟ زندگی اچ کݙیں کہیں دا حق کھوسی؟ شروع کے آکھݨا، اوئے اپݨے اڳوں کھا، اے تیݙا حق ہے، توں اپݨا حق کھا، او ٻئے دا حق ہے۔ ایندا مطلب ہے، اپݨے اڳوں دا مطلب ہے، اوں ویلے کٹھے کھاندے ہن ہکے برتن اچ۔ تاں تے آکھیا ڳیا نا بھئی اپݨے اڳوں کھا۔ کتنی وݙی تعلیم ہے۔ نبی کریم علیہ السلام ٻالیں دی تربیت، سارا قصور نوجوانیں دا ہی نہیں، انہیں وݙے پھبریں دا وݙا قصور ہے۔ انہیں تباہ کیتے نوجوان نسل کوں۔ کاوڑ کر کر کے، ٹوکاں مار مار کے، اکھیں متھے تے رکھ رکھ کے، جݙاں ٻال گھر آئے، اے چھتا تھیا ٻیٹھا، کاوڑا ٻیٹھا۔ او شودا کیݙے ونڄے؟ آخر زچ تھیو۔ آخر اوں دوائی پیتی ہے داݨیاں آلی۔ مر ڳئے شودا۔ او آہدے میکوں ابے کݙی پیار ݙتا ہی نہیں۔ ٻاہروں ݙٹھا کر ایندے ابے کوں، ایویں بغلاں سدھیاں کریسی ودا، ساریاں کوں جپھی ودا پیندا ہوسی، چاہ ودا پلیندا ہوسی، تے ٹکر ودا کھویندا ہوسی۔ اپݨا پتر سامݨے آوے، ایندے ٻدھاڑ سڄ ویندا۔ او یاری لا اپݨے ٻال نال، دوستی لا اپݨے ٻال نال، تھوڑا گپ شپ لا، ٻال کوں سمجھا، تربیت کر۔ کل کوں تیݙا تابعدار ہوسی، کل کوں تیݙی عزت کریسی۔ اساں کݙیں لفٹ ہی نہیں ݙتی۔ مجال ہے جو اتھاں کوئی پیو ماء اپݨے ٻال نال کھل ونڄے، قیامت ہے۔ اے پتہ کیا سمجھی ودن؟ بھئی رعب اچ رکھݨا پوندے ٻالیں کوں۔ تے ٻال ہی تے وݙے لیول پیو ماء کوں رعب اچ رکھدا۔ کیا خیال ہے؟ جیسا کرو گے ویسا بھرو گے۔ انہیں دا حق کائنی بھئی او تہاکوں رعب اچ رکھے۔ پچھے لکدا ودا ہوندے، ݙردا ودا ہوندے کہ یار اے کوڑیلے متاں میری بےعزتی نہ ہووے۔ توں جیلے کوڑیندا ہوویں، او ٻال the nature ہے، چھوٹے لا ٻال پک کریندے۔ Nature is not change. بچپن دی عادت پتھر دی لکیر ہوندی ہے۔ جینجھا رویہ ٻال کوں ݙیسیں بچپن اچ، وݙے لا اوہو رویہ ٻال کے تیکوں نصیب تھیسی۔ توں کاوڑ کریسیں، او وݙے لا کاوڑ کریسی۔ نقش تھیندی پئی ہے تیݙی کاوڑ ٻال دے ذہن اچ۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ تیݙا غصہ، تیݙی ساری چال چلن اوندے اندر نیچر بݨدی پئی ہے۔ اے تیݙے وس اچ، ادارے والے دا کم نہیں، سکولیں دا کم نہیں، اے تیݙا کم ہے۔ جتنی مرضی کوئی کوں ونڄ پڑھاویں، لیکن ڳالھ ہے، جتنا پیو ماء ٻال کوں ٹھیک کر سڳدے، کوئی نہیں کر سڳدا۔ نبی کریم علیہ السلام ٻال دی تربیت کریندے ہن، ٻالیں دی تربیت۔ پہلا حق ٻکرا ذبح کرݨے۔ تساں کوں توفیق کائنی، کائنی ول وی کرݨے۔ جݙاں تھیوے کرائے۔ کیا خیال ہے بھائی؟ جلے آپریٹ کرائے وے ٻال، اوں ویلے 60، 70 ہزار دی توفیق ہئی۔ ٻکرے دی واری جوان کول توفیق کائنی ہوندی۔ بھئی کرݨے، تاکہ گروی نہ رہوے۔ میرے ݙیکھو، اولاد دا پہلا حق ایندا عقیقہ کرݨے تے ݙوجھا حق ایندے وال چاندی دے برابر کٹھے کر کے تول کے چاندی صدقہ کرݨی ہے۔ ایندا تریجھا حق، ٻال دا تریجھا حق، ایندا ختنہ کرݨے۔ چوتھا حق ہے کہ ایندے ناں دا اعلان کرݨے۔ پنجواں حق ہے ایندی تربیت کرݨی ہے، ایندی تربیت کرݨی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہک ݙینہوار ہک چھوٹے ٻال کوں اپݨے اڳوں ٻلہائی ٻیٹھے ہن تے آپ ݙاچی تے سوار ہن۔ حضرت عبداللہ بن عباس میرے نبی دا سوتر ہئی، حضرت عباس چاچے دا پتر ہئی تے ہئی نکا جیہاں ٻال۔ میرے نبی سئیں سواری تے چاتی ویندے ہن، جیویں ݙاݙا نانا ݙاݙی نانی چھوٹے چھوٹے ٻالیں نال پیار کرن۔ میرے نبی نے چھوٹے جیہے ٻال کوں سواری تے چاتے تے آپ نے چپ نہیں کیتی۔ آپ نے فرمایا، وے ٻالا، اے میرا پترا، یا غلام، اے میرا پترا عبداللہ۔ جی اللہ دے نبی، میں تیکوں سمجھیندا پیاں جو احفظ اللہ یحفظک، اللہ دے دین دی حفاظت کیتی کر، اللہ تیݙی حفاظت کریسی۔ احفظ اللہ تجدہ تجاہک، اللہ دے دین دی حفاظت کیتی کر، اللہ دی مدد تیکوں جتھاں ضرورت تھیسی، اللہ تیݙی اتھائیں مدد کریسی۔ اے ٻالا، اذا سألت فاسأل اللہ، جݙاں وی سوال کریں، کلھے اللہ کے سوال کیتا کر۔ واذا استعنت فاستعن باللہ، اے میرا پترا، جݙاں وی مدد منگیں، کلھے اللہ کے مدد منگیں۔ گھر ٻالیں نال ٻہہ کے آکھیا ہوئے، کہیں کولوں پیسے نہ منگیا کرو، قرضہ نہ چاتا کرو، خوددار بݨو۔ میݙا ناں بدنام تھیسی، جیڑھی شے ضرورت ہووے میکوں ݙسائے۔ سمجھ آئی وے نہیں؟ اے خودداری ہے۔ چوری نہیں کرݨی، کہیں دی کوئی چیز نہیں چاوݨی۔ سمجھ آئی وے؟ منگݨے نہیں کہیں کولوں۔ عادت بݨ ویسی۔ میرے نبی سئیں کیا ضرورت ہے حضرت عبداللہ بن عباس کوں آکھݨ دی؟ جݙاں وی سوال کریں، کہیں کے کیتا کر، جݙاں وی مدد منگیں، نبی سئیں کوئی موقع نہ چکیندے ہن۔ ٻال دی تربیت، کیا بات ہے، بڑی سوہݨی تربیت کریندے ہن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اپݨے ٻال دی تربیت کرو، ایکوں پالو، اگر دھی ہووے۔ نبی پاک نے فرمائے، جیڑھا بندہ اپݨے ݙو دھیریں دی تربیت کرے، دین سکھاوے، جیوݨ دے طریقے سکھاوے، عزت سکھاوے، بوچھݨ، دوپٹہ، چادر تے گھر دے سارے زندگی دے طریقے سکھاوے، جیڑھا باپ اپݨی بیٹی دی تربیت کریندا رہ ڳئے، آپ کما کما کے اپݨی بیٹی دیاں ضرورتاں پوریاں کریندا رہ ڳئے۔ نبی کریم علیہ السلام فرمائے، ایں ابے کوں آکھو، ایں اماں کوں آکھو، جیڑھا دھیریں دی تربیت پیا کریندا تے مزدوریاں کر کر کے دھیریں دیاں ضرورتاں پوریاں پیا کریندا۔ اللہ دے نبی فرمائے، ایکوں آکھو قیامت آلے ݙینہہ آسی، اے بندہ قیامت آلے ݙینہہ جنت اچ میں محمد دا ہمسایہ ہوسی۔ دھیریں ہیں، دھی بڑی نعمت ہے، رحمت ہے۔ مندے کڈھدے ہیں، دھی کوں حقارت دی نظر نال ݙیہدے۔ بھئی اساں نہ ݙیندے ہیں، نہ گھندے ہیں، بابا ساݙا رواج ہے۔ جݙاں ہی اساں کوجھا کیتے دھی کوں کیتے، جݙاں ہی ذلیل کیتے سے دھی کوں۔ حالانکہ اسلام نے بڑی عزت ݙتی ہے۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے آپ دی بیٹی دھی حضرت سیدہ فاطمہ الزہرا اپݨے ابے جی کوں ملݨ آوے نا، میرے نبی کریم دی نظر پووے ہا، آپ صحابہ دے کٹھے ٻیٹھے ہوندے ہن، جیڑھے ویلے دھی تے نظر پووے ہا، آپ اپݨی جگہ توں اٹھی کھڑدے ہن تے چند قدم ٹر ویندے ہن تے حضرت فاطمہ دے متھے تے بوسہ ݙیندے ہن تے آ کر کے اپݨی مسند مسند پاک تے ٻلھیندے ہن۔ تے آپ فرمیندے ہن، دھیریں رحمت دا ذریعہ ہن، دھیریں سکھ دا ذریعہ ہن، دھیریں جنت دے داخلے دا ذریعہ ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا دھیریں دی تربیت چا کرے، ݙو دھیریں ہوون تاں قیامت آلے ݙینہہ اے جنت اچ میرے نال ہوسی۔ صحابی آہدے، اللہ دے نبی، اگر ترائے دھیریں ہوون تاں ول کیا کرے؟ چار ہوون تاں ول کیا کرے؟ پنج ہوون تاں ول کیا کرے؟ میرے نبی جی فرمائے، اللہ پاک جتنا دھیریں ݙیوے، جیڑھا پیو اپݨے دھیریں دی تربیت تے اپݨی توانائی خرچ کرے، جیڑھا اپݨے دھیریں دے فائدے تے اپݨی دھیریں دی تعلیم تے محنت کرے، جیڑھا اپݨے دھیریں دیاں ضرورتاں پوریاں کرے، نبی پاک نے فرمائے، ایکوں خوشخبری ݙے ݙیو، قیامت آلے ݙینہہ میں محمد دے کٹھے ہوسی۔ تربیت کرݨی ہے بھائی، اے مذاق تھوڑی ہے۔ ڄݨی آیا تے سٹی آیا۔ ہیں، کوئی پتہ کائنی، کوئی رات کوں 10 وڄے ولدا پئے، کوئی 11 وڄے ولدا پئے، کوئی پتہ کائنی۔ نہ، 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 ایں نہیں کرݨا۔ حضرت پابند ہو، جے چاہندے ہو نا پتر تہاݙے اڳوں جھکے، تے پتر دے جھکݨ جوڳے تک تہاݙا حق ہے۔ پتر تے نظر رکھݨی، دھی تے نظر رکھݨی، تربیت کرݨی، ٹوکݨا، آکھݨا بھئی تاں غلط الائی بابا، ایں نہیں الیندا، اے تیݙا چاچا ہے، ایندے اڳوں ایں نہیں الیندا، اے تیݙا ݙاݙا ہے، ایندے اڳوں ایں نہیں الیندا۔ اساں تے ٻال اپݨا چاتی ودے ہوندے ہیں تے مہمانیں کوں ݙکھیندے ودے ہوندے ہیں تے خوش تھی کے آہدے ہیں، وݙا سیاݨا ای، وݙا سیاݨا ای۔ اے ایندا ماما آندے کوں ملݨ تے مامے کوں چیرویں بندے کڈھدے، اے جیڑھا سیاݨا ای۔ فخر نال جوان آہدا ٻیٹھے۔ اور ایویں ہک وار ماما جو آئے، اوندی ݙاڑھی کولوں پکڑ کے گھیلیس، اے جیڑھا چلاک ہے۔ ٹھیک ہے، اے تیݙا ٻال چلاک ہے، تے ولا اپݨی ݙاڑھی دی خیر منا۔ اے اگر چلاک ہے تے اپݨی ݙاڑھی دی خیر منا۔ اوئے ٻالیں دی تربیت کرو، ٻالیں دی تربیت کرو، ٻالیں کوں اخلاق سکھاؤ، ٻالیں کوں آداب سکھاؤ، ول ٻال تہاݙی عزت کریسن۔ ایویں تھوڑی ہے بھلا، اے کوئی مذاق ہے؟ اڄ ݙوجھا کیس، ہر تریجھا کیس ݙیکھو، ٻال پیو ماء دے خلاف ہے۔ جتھاں ونڄوں اساں، بزرگ آہدن، ہاں جی، انہیں نوجواناں دے بارے تقریر کریں۔ او بھائی، ڳالھ تہاݙی ٹھیک ہے، انہیں کوں آکھݨا چاہیدا ہے بھئی اے پیو ماء دا ادب کرن، تے پیو ماء کوں کون آکھسی بھئی ٻالیں دے اخلاق تے حقوق تے آداب دا خیال کرو؟ چوری اساں سکھائی ہے۔ ہک ٻال سپیشلی گھر کھڑائی کھڑے ہیں، پتہ ہے کیوں؟ حقہ تازہ کر ݙے۔ ہک سپیشل تعلیم تے نہیں ڳیا، ایݙے اوݙے نہیں ڳیا، توں اتھائیں کھڑ، توں کیوں کھڑ، حقہ تازہ کر ݙیویں۔ تے اوں آپے کریں جیڑھے چھتا تھیوݨے، اوں سر وچ ہی مارݨے حقہ۔ ٻال کوں اساں کریں تربیت ہی نہیں ݙتی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تہاݙا ٻال وݙا تھیندا آندے، وݙا تھیندا آندے، پلیندے آندے آؤ تے وݙا تھیا، تھیا، 1، 2، 3، 4، 5، 6، 7 سال دا تھی ڳئے۔ ماشاءاللہ، حیاتی ہووے، ہیں؟ 7 سال دا تھی ڳئے۔ جی ہاں، ہݨ ڳالھ ختم؟ نہ، نہ۔ نبی کریم علیہ السلام فرمایا، ایندے نال جیڑھے ویلے ٻہو، ایکوں آکھیا کرو، نماز پڑھی کر۔ پتر نال جیلے ٻہو، کیا آکھیا کرو؟ نماز پڑھی کر، نماز پڑھی کر۔ اللہ سئیں آکھے سے نہیں پڑھدا، اللہ دے آہدے رہو، آہدے رہو، آہدے رہو۔ چوکھا آکھو، آکھو۔ اللہ سئیاں، سال گزر ڳئے، 8 سال دا تھی ڳئے، اللہ دے آکھی رکھو۔ آکھو، آکھو، ول آکھو، پیار نال آکھو، محبت نال آکھو۔ اللہ سئیاں، 9 سال دا ہو ڳئے، اللہ دے ول وی آکھی رکھو۔ اللہ سوہݨیا، 10 سال دا ہو ڳئے، اللہ دے آکھی رکھو۔ اڄاں ول وی نہیں نمازی بݨیا تے ہݨ تہاݙی ذمہ داری ہے، تہاݙی ذمہ داری ہے۔ تھوڑا تھوڑا ٹکور کرو، تھوڑا تھوڑا ایکوں مارو، تھوڑا تھوڑا ایکوں احساس ݙیواؤ۔ اللہ سئیاں، ماریا سے ول وی نمازاں نہیں پڑھدا۔ اللہ دے رسول فرمائے، ول ایویں کرو، فرقوا بینہم المضاجع، ایویں کرو جو تساں ول انہاں دے بسترے علیحدہ کر ݙیو، انہاں دے کوٹھے 10 سال دی عمر وچ علیحدہ کر ݙیو، انہاں دا تھاں برتن علیحدہ کر ݙیو، انہاں نال الاوݨ ٻولݨ ختم کر ݙیو۔ اگر اے ایویں بے نماز رہیے تے تساں گناہگار ہو۔ 10 سال دے بعد اے نمازی نہیں بݨ سڳے، تساں ایندے کے وفا دی امید نہ رکھائے۔ اے میرے نبی کریم تربیت پئے ݙیندن۔ جیڑھے ویلے ٻال 10 سال دا تھیوے، نمازی نہیں بݨیا تے بسترا آہدے میں ایکوں انج کر سٹیم، بدبخت اے آکھݨ نہیں منیندا۔ بھئی تیݙی نہیں سی منی تے تائیں انج کیتے۔ اللہ سئیں تے پہلے ݙس ݙتا بھئی 10 سال دا تھیوے، جے تیݙی نہ منے ساݙی نماز دی ڳالھ تے ول ایکوں کیا کر سٹ؟ انج کر سٹ۔ ہیں واسطے کیا کرݨے ٻالیں دی بھائی جان؟ تربیت، تعلیم سکھاوݨی ہے، اخلاق سکھاوݨے، ادب سکھاوݨے۔ پہلے دور دی ہک بات ہئی، قافلہ پیا ویندا، چور تے ڈکیٹ پئے ڳئن تے قافلے کوں لٹ گھدے نے تے سارے قافلے دی تلاشی ودے کریندے ہن۔ ہک چھوٹا جیہاں ٻال ہئی، جیڑھا چھوٹا جیہاں ٻال ہئی، اوں کنے چور نے تلاشی شروع کیتی ہے تے کئی شے نہیں لبھی۔ آکھے سی، ٻالا، تیݙے کے کئی شے ہے تیݙے؟ اوں آکھے، جی ہا، میݙے کے ہے۔ چولا ہٹائس، وچ ٻیا چولا ہئی، او ہٹائس، وچ ٻیا چولا ہئی، او ہٹائس۔ ترائے چولیاں دے بعد ہک جیب سیتی ہوئی ہئی، اوندے چ سکے ہن تے اشرفیاں ہن، او کھول ݙتن سی، آکھے سی، اے میݙے کنے پیسے ہن۔ او جیڑھا چور ہئی آکھݨ لڳے، جے توں نہ ݙسیں ہا، ساکوں پتہ نہ لڳے ہا، کیوں چا ݙسئی؟ آکھیں ہا چا میݙے کے کائے نہیں۔ اڳوں ٻال دا جواب سݨائے، آکھݨ لڳے، چاچو، میکوں نہیں پتہ تساں کیا ودے کریندے ہو، تساں میݙے کے پچھے تیݙے کے کئی شے ہے، میں ݙس ݙتے۔ کیوں ݙس ݙتے؟ اماں میݙی ہر روز میݙے کے وعدہ گھندی ہے، آہدی ہے، پترا، جݙاں وی الاویں سچ الایا کر، جݙاں وی ٻولیں سچ ٻولیا کر، کوڑ نہ ماریں، بھاویں مال لٹدے تے لٹیجݨ ݙے، کوڑ نہ ماریں، میݙا ٻال، نقصان تھیندے تے تھیوݨ ݙے۔ اماں میݙی تربیت کریندی ہئی، آہدی ہئی، ہر ویلے جݙاں وی الایا کر، سچ الایا کر تے چنڳا الایا کر۔ میں اپݨی اماں دی بات تے قائم ہاں، میں ایں واسطے تہاکوں سچ ݙس ݙتم۔ اوں بندے تے بڑا اثر پئے، اوں سارا لٹیا ہویا مال واپس کر ݙتے۔ ایہو ٻال ہا جیندی اماں نے تربیت کیتی ہئی۔ اے ٻال وݙا تھئے، اے ٻال چوکھا تھئے، اے ٻال پڑھدا رہ ڳئے، اے ٻال وݙا تھیندا رہ ڳئے۔ اڄ ساری دنیا ایں ٻال کوں ڄاݨدی ہے، تساں وی ڄاݨدے ہو، میں وی ڄاݨداں۔ اے ہیرا ٻال بݨیا، اللہ نے دنیا اچ عزت دیاں پڳاں پوایاں۔ ایں ٻال دا ناں ہے پیر سید، پیرانِ پیر، پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ اللہ نے پیر بݨایا، اللہ نے موحد بݨایا، اللہ نے متبع سنت بݨایا، اللہ نے عقیدہ توحید دا داعی بݨایا، اللہ نے تہجد گزار بݨایا، اللہ نے شب بیدار بݨایا، اللہ نے ماں باپ دا با ادب بݨایا، اللہ نے با اخلاق بݨایا، اللہ نے عالم بݨائے تے علامہ بݨائے، اللہ نے روحانیت عطا کیتی ہے۔ وجہ کیا ہئی؟ تربیت دا اثر ہئی۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ او ایماندارو، میں اللہ دا حکم ہی وے، آپ وی اپݨے آپ کوں جہنم توں بچاؤ تے اپݨے ٻالیں کوں وی بچاؤ۔ جیڑھے ویلے ٻالیں دے حق ادا کریسو، ٻال تہاݙے فرمانبردار بݨا ݙیسن۔ تربیت کرݨی ہے کہ نہیں کرݨی؟ ٻالیں دی کیا کرݨی ہے؟ تربیت۔ ساݙا ٻال سکولوں چھٹی کر کے ولے تے کوئی کہی کہاڑی چاتی ودا ہووے نا، پچھدے ݙاݙا، بابا، او کیا کہندی ہے اوئے، کتھوں آندی؟ او آہدے سئیں آندا پیام، رستے اچ پئی ہے۔ آہدے اچھا بھو والے پلے سٹ آ، کوئی ݙیکھ نہ گھنے۔ آپ چور بݨائے سے، آپ چور بݨائے سے، آپ تھپکی ݙتی سے اوکوں۔ ݙیہدے ٻیٹھے ہیں کہ ٻال ساݙے نماز نہیں پڑھی، ساݙے اتے جوں نہیں رینگی۔ ݙیہدے ٻیٹھے ہیں ٻال ساݙا سگریٹ پیندا ٻیٹھے، ساݙے تے جوں نہیں رینگی۔ ݙیہدے ٻیٹھے ہیں ٻال اپݨی اماں دی توہین کریندا پئے، ساݙے اتے جوں نہیں رینگی۔ ݙیہدے ٻیٹھے ہیں ٻال بدتمیزی کریندا پئے، اساں ٹس توں مس نہیں سے تھئے۔ اللہ دے ول ٹھیک ہے، چکی دا پھیر ہے، تھوڑا چوکھا تھیوݨ ݙے۔ تیکوں ذلیل کرویساں ایندے ہتھ۔ او حضرت، معاشرہ ٻالیں نال ٹھیک تھیندے، تے ٻالیں کوں پیو ماء ٹھیک کریسن تے وسیب ٹھیک تھیسی۔ ٻالیں دی تربیت کریسو تے مسئلہ حل تھیسی۔ اے وݙا تھیا تے عالم بݨ، تربیت کیتی کرو ٻال دی۔ کیا کیتی کرو؟ تربیت۔ میݙو ݙیکھیں ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، حضرت شعیب، حضرت، مختصر ڳالھ مکیندے پئے، حضرت شعیب، ٻالیں دا عقیقہ کرݨے، ٹھیک ہے، ول کاشف خان دے ذمے لاوݨے، او میکوں آکھسی تے ول اساں آ ویسوں۔ ایویں وت سدھا پدھرا کریسوں۔ ٹھیک ہے؟ ہاں۔ ای کوئی آجیں، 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 چٹے وال تھی ڳئے۔ بھئی عقیقہ کر، عقیقہ کر۔ ہاں، ایویں تساں وی مہربانی کرو، اے ٻال گروی ہن، انہیں کوں چھڑواؤ۔ سمجھ آئی وے؟ عقیقے کرو، سٹھیاں نہ کرو، عقیقے کرو۔ ساکوں اکا نہ سݙو اوئے میاں، بس عقیقے کرو ٻالیں دے۔ انشاءاللہ اللہ برکت پیسی۔ انشاءاللہ اللہ تعالیٰ ٻالیں دے ایں عقیقے دی وجہ توں تہاݙے اتے رحمت کریسی۔ کیا خیال ہے؟ ݙوڑے چوڑے بندہ لاوے پیا، او چنڳا ہے کہ نہ؟ اکثر لوکیں دے ٻال ڄمدے جو ہن ٹھیک، ٻولو، ٹھیک، دوا تے لا لا لا۔ کئی میکوں ملدن، او آہدن سئیں لکھیں دے لڳ ڳئن، ٻال ساݙا اٹھی نہیں سڳدا۔ بابا، پہلے ایندے آداب پورے کرو ہا۔ ستویں ݙینہہ ݙو ٻکرے کوہݨے ہن، جان چھٹ پووے ہا، اللہ ایکوں آزاد کر ݙیوے ہا، تے ول ایندے اتے اللہ رحمت وی کر ݙیوے ہا۔ ٻالیں دی تربیت کرو۔ ہݨ میݙے ݙیکھو، میں تہاکوں قرآن دی ڳالھ سݨاں، ول دعا کروینداں۔ حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی ہن۔ اللہ نے دھیریں ݙتیاں، پتر کائنا ݙتیاں۔ اے اللہ دی ونڈ ہے نا۔ ٻولو بھائی، یعقوب علیہ السلام کوں اللہ نے پتر ݙتے ہن تے دھیریں کائنا ݙتیاں۔ اے کہیں دی ونڈ ہے؟ شعیب علیہ السلام دیاں دھیریں ٻکریاں چھیڑ کے ٻاہر ویندیاں ہن۔ روز شودا ٻڈھڑا دعا کرے، اللہ میݙے ٻالیں دا خیال، میݙے ٻالیں دی حفاظت، میݙے ٻالیں دی عزت دا خیال۔ ٻڈھڑا جو ہے شودا سارا ݙینہہ دعا کرے۔ حضرت شعیب علیہ السلام دیاں دھیریں ٻکریاں چھیڑی ودیاں ہن۔ مدین دا کنواں ہئی پاݨی دا، تے اتھوں ونڄ کے پاݨی پلیندیاں ہن۔ حضرت شعیب دیاں بیٹیاں ہن تے بندے تے جوان اپݨے اجڑ کوں چھکی ودے ہن تے پاݨی ودے پلیندے ہن۔ تے اے ہک پاسے کھڑ ڳئن تے جوانیں دو کنڈ ݙے کھڑین۔ جوانیں دو کنڈ ݙے کھڑین۔ اللہ دا نبی موسیٰ علیہ السلام ہک درخت دی ٹیک لڳے ٻیٹھے ہن تے ݙٹھے نے بیبیاں پردہ کیتی کھڑین، لڳدے کوئی عزت دار گھرانے دیاں ہن۔ آ کر کے آکھݨ لڳن، اوئے جوانو، تساں جوان ہیوے، تساں بعد اچ کر گھنائے، پہلے بیبیاں دے اجڑ کوں پاݨی پلاوݨ ݙیو۔ انہیں کہ مسافر لڳدئیں، تیکوں وݙا ترس آیا پئے، اے جیڑھا پاݨی آلا ٻوکا پئے چھکیندے ہیں، اے جیڑھی جھلار پئے چھکیندے ہیں، اے 10، 10 بندے رل کے چھکیندن۔ اگر تیکوں اے جیڑھا ترس آندا پئے تاں کلھیں آ کے چھک، انہیں بیبیں دے اجڑ کوں پاݨی چا پلا۔ او تے اللہ دے نبی ہن تے ہک نبی کے 100 بندے دی طاقت ہوندی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آئے، اللہ دا ناں گھدا، ایویں ول پاݨی چھکیا تے بیبیں دے اجڑ کوں پاݨی پلایا۔ اڄاں ݙینہہ کھڑا ہا تے ٻݙدی دیگری the time ہا۔ حضرت شعیب نبی دیاں دھیریں اجڑ چھک کے اپݨے گھر آ ڳئن۔ اڄاں ݙینہہ کائنا لتھا ہا۔ حضرت شعیب آہدن، اڄ خیر تے پاݨی دا وارا نہیں ملیا، اڄ خیر تے ٹائم نال کیویں آ ڳئے وے؟ حضرت شعیب دیاں دھیریں آہدن، ابا جی، اڄ کوئی فرشتہ صفت انسان ٹکریے۔ اڄ فرشتہ صفت انسان۔ پتر، ساݙے وسیب وچ فرشتہ صفت، کوئی تعریف ݙسو اوندی۔ کینجھا؟ آکھݨ لڳن، او ایویں کلھیں ٻوکا چھکیس تے ایویں انہیں کوں سمجھائیس۔ اساں سݨدیاں کھڑیاں ہاسے۔ ݙیہدے پئے ہو ذرا، میݙے ݙیکھو۔ شعیب وی اللہ دے نبی ہن، سمجھ ڳئن جو اے عام بندہ نہیں۔ آکھݨ لڳن، ول ٻیٹھا ہا، ڳیا ہا؟ انہاں کہ ساکوں نہیں پتہ۔ اچھا، تہاݙے وچوں ہک ڄݨی ونڄے، ݙیکھ آوے جو ٻیٹھے تاں سݙو۔ پچھے کیوں؟ تساں آکھائے ابا ٻکریاں کوں پاݨی پلاوݨ دی تہاکوں اجرت ݙیندے۔ سمجھ آئی وے؟ تے ایݙو جیڑھے ویلے اجڑ روانہ ہوئے، حضرت موسیٰ علیہ السلام درخت دی ٹیک لڳے ٻیٹھے ہن تے پردیسی ہن تے مسافر ہن۔ کوئی بندہ سونہاں کائنا ہئی تے متھے دا پسینہ بڑے صاف کریندے ہن تے پلو پھیلا کے ٻیٹھے آہدے ہن، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ، میں لمبا سفر کر کے آیا ہاں، کئی راتاں گزر ڳئے، میں موسیٰ نے کھادی کجھ شے نہیں۔ اللہ، میں کلیم تیݙے در دا فقیر ہاں۔ اللہ، میکوں روٹی کھوا چھوڑ، بکھ بڑی لڳی ہوئی ہے۔ تیݙا میں نبی تھی کے تیݙے بندے کے ٹکر منگاں، میں موسیٰ دا ضمیر گوارا نہیں کراں۔ اللہ، روزی ݙیوݨ والا توں ہیں، اللہ، ٹکر ݙیوݨ والا توں ہیں۔ رب انی لما انزلت الی من خیر فقیر۔ ایݙو دعا پئی چلدی ہے، ایݙو شعیب نبی آہدے ٻیٹھن، ونڄ میݙی دھی ہے، سݙ آ، متاں ٻیٹھا ہووے، اوکوں اجرت ݙیوں۔ تازی دعا قبول تھیندی پئی ہے، کنیکشن ݙیکھ۔ اتھاں دعا پئی تھیندی، اللہ بکھ لڳی ہے۔ اتھاں دھی کوں پئے بھڄیندن جو اوکوں کیا ݙیوں؟ اجرت۔ ہݨ جیڑھی ڳالھ میں کرݨی ہئی، ݙیکھو میݙو ذرا۔ اے اللہ دی زمین ہے۔ تساں اے ڳالھ سݨ کے تہاݙا ایمان ٹھرسی جے دلوں سݨسو تاں۔ اے اللہ دی زمین ہے، جنگل بر بیابان دا علاقہ ہے۔ شعیب نبی دی دھی کلھی پئی ویندی ہے تے ٹردی ویندی ہے تے اللہ دے نبی موسیٰ کوں سݙݨ پئی ویندی ہے۔ اے میݙے جذبات میݙے نال نہیں، ذرا دلوں سݨیے جملہ۔ اے ایویں ٹردی ویندی ہے، ٹردی ویندی ہے۔ اللہ عرش تے اپݨی نظر شعیب نبی دی بیٹی تے کیتی ہوئی ہے۔ اللہ قرآن اچ آہدے، دنیا کائنات والیو، میں اللہ گواہی ݙینداں، میں اللہ گواہی ݙینداں، شعیب نبی نے اپݨی دھی دی تربیت دا حق ادا کیتا۔ جیڑھے ویلے ٹردی ویندی ہئی، جیڑھے ویلے ٹردی ویندی ہئی، جیڑھے ویلے چلدی ویندی ہئی، شعیب نبی دے دھیریں دیاں اکھاں تلے ہن، سر جھکیا ہویا تے ہتھ پیر وی تلے تے ادب دے نال۔ اللہ آہدے میں گواہی ݙینداں، چا پڑھو قرآن۔ شعیب نبی دی دھی دی تربیت تھئی ہوئی ہئی تے ٻڈھڑا اپݨی دھی دی تربیت دا حق ادا کیتی ودا۔ اللہ آہدے تمشي، وہ چل رہی تھی، تمشي، او ٹردی ویندی ہئی، تمشي، او ویندی پئی ہئی۔ اللہ کیویں؟ اللہ آہدے على استحياء۔ میں اللہ دی نظر ہئی، شعیب نبی دی دھی دی ٹور حیا والی ٹور ہئی۔ کیڑھی ٹور ہئی؟ ݙیکھو ذرا۔ ڳئی ہے، آکھیس اللہ دا بندہ، إن أبي يدعوك، ابا جی سݙیندے پن تہاکوں، ݙٹھا نہیں سی ہوندو۔ ابا جی سݙیندے پن۔ اوں آکھے کیا آہدن؟ ليجزيك أجر ما سقيت لنا۔ تہاکوں مزدوری ݙیندن جیڑھا تساں ساݙے اجڑ کوں پاݨی پلائے۔ اوں آکھے ڄل بھلا، ڄل شاباش۔ اڳوں شعیب نبی دی بیٹی، پچھوں موسیٰ علیہ السلام۔ ایویں چند قدم گزرن، تربیت ݙیکھ۔ آکھݨ لڳن، او خاتون، توں پچھوں ول آ، میں اڳوں ٹرداں۔ انہیں کہ کیوں، تہاکوں رستے دا پتہ نہیں؟ آکھݨ لڳن، جیݙے مڑنا ہووے، پچھوں کے اوں پاسے پتھر چا کے ماریں، میکوں پتہ لڳ ویسی، میں مڑ پوساں، لیکن تیݙے پچھوں نہیں میں ٹرنا چاہندا۔ انہیں کہ وجہ کیا ہے؟ آکھݨ لڳن، جے میں پچھوں ٹراں تے ہو سڳدے میݙی نظر تیݙے لباس تے پئے ونڄے، تے اللہ میݙے کے قیامت آلے پچھ گھنے، میں اللہ کوں کیا جواب ݙیساں؟ اینجھی تربیت بݨا اپݨے ٻالاں دی، اینجھی تربیت بݨا اپݨے ٻالاں دی، جیڑھے ویلے ٻال دی اکھ اچ توں حیا پیسیں، اللہ آہدے میں تیݙے ٻال دی اکھ اچ تیݙا حیا پا ݙیساں۔ توں ٻال کوں غیر دی عزت دا حیا سکھا، اللہ آہدے میں تیݙے ٻال کوں تیݙی عزت تے حیا تے غیرت سکھیساں۔ توں ٻال کوں ہمسائیں دی دھی بھیݨ دا وقار سکھا، اللہ آہدے میں تیݙے ٻال اچ تیݙا وقار سکھا ݙیساں۔ توں ٻال کوں خودداری سکھا، اللہ آہدے میں تیکوں خوددار بݨا ݙیساں۔ توں اپݨے ٻال کوں غیرت مند بݨا، اللہ آہدے میں تیکوں غیرت مند بݨا ݙیساں۔ اللہ آہدے ٹردی ویندی ہئی، او لوگو، میں اللہ گواہی ݙینداں، حیا نال ویندی ٹردی ہئی۔ اللہ آہدے اینجھی تربیت۔ آ ڳئن موسیٰ علیہ السلام تے حضرت شعیب آہدن، تعارف تھئے، ایویں ایویں، اچھا، تساں تے اللہ دے نبی ہو، اتھائیں رہ ونڄو، ساݙے کے رہو، ساݙے ٻکریں دی کیتی کرو، مزدوری اچ تہاکوں اپݨی دھی دا نکاح ݙیساں۔ 8 سال دا معاہدہ تھیا، کتی دا؟ قرآن ہے، کتی؟ 8 سال تہاݙیاں ٻکریاں چھڑیساں، حق مہر دے طور تے، بدلے اچ تساں اپݨی دھی ݙیوائے۔ دھی دا حق مہر کتی؟ 8 سال ٻکریاں چراوݨ۔ قرآن آہدے، موسیٰ علیہ السلام اینجھا چنڳا ہا، 8 سال دے بجائے 10 سال خدمت کیتی ہس۔ کتی؟ 10 سال جیلے خدمت کیتی ہس، شعیب نبی اپݨی بیٹی دا، جیندا ناں صفورہ ہا، اوندا ہتھ موسیٰ علیہ السلام دے ہتھ وچ پا کے نکاح کر ݙتے۔ اللہ پاک فرمیندے، دعا ہی قبول کیتی ہم، روٹی وی ݙتی ہم، تے روٹی پکاوݨ والی وی ݙے ݙتی ہم، تے گھر وی ݙے ݙتے ہم۔ ہن ݙوہیں تربیت یافتہ۔ شعیب نبی وی اپݨی دھی دی تربیت دا حق ادا کیتا، تے موسیٰ کلیم دی اماں وی اپݨے پتر دی تربیت دا حق ادا کیتا۔ اوئے ٻالیں کوں سنبھالو تاکہ جیلاں خالی تھیون، ٻالیں کوں سنبھالو تاکہ تھاݨے خالی راہون۔ اوئے ٻالیں کوں سنبھالو تاکہ لوکیں دی ݙاڑھی بچ ونڄے تنبیجݨ کنیں۔ اوئے اپݨے ٻالیں کوں لغام ݙیو، ٻالیں دی تربیت کرو تاکہ نشے کنیں بچ ونڄن، چوری ڈکیتی کنیں بچ ونڄن۔ ٻال ڄݨݨ کمال نہیں، ٻال کوں باادب بݨاوݨ کمال ہے۔ ٻال دی تربیت کرݨ کمال۔ ڳالھیں ڈھیر ہن۔ اللہ آہدے ایویں تربیت کرو جیویں حضرت لقمان کیتی ہئی۔ او ہک پورا رکوع ہے قرآن دا۔ وت اللہ آہدے ایویں تربیت کرو جیویں حضرت ابراہیم علیہ السلام کیتی ہئی، ہیں، اپݨے پتر اسماعیل دی۔ اے ساری تعلیم دا خلاصہ اے ہے۔ میرے ݙے ݙیو ذرا۔ اساں جیلے مر ویسوں، ساݙی جائیداد تقسیم تھی ویسی۔ تھیسی کہ نہ تھیسی؟ کہیں بچی ہے؟ کوئی ہک کدی ڳٹھ کݙو بچی ہووے؟ ساݙی جائیداد ٹوٹل تقسیم تھیسی کہ نہ تھیسی؟ ایݙے ݙیکھ، مرݨ دے بعد ساݙی شریعت آہدی ہے جیڑھی اصل جائیداد ہے نا، او نیک اولاد ہے۔ جیندا پتر نیک ہے، جیندی دھی نیک ہے، اے وݙا ذمہ دار ہے، میں اینکوں سلوٹ پیش کرݨا۔ اے اینجھا ذمہ دار ہے، اے مرݨ دے بعد وی ایندی قبر اچ ایکوں ثواب ملدا رہسی۔ ایندی اولاد نیک ہووے، اپݨے ٻالیں کوں نیک بݨاؤ۔ اے عقیقے دے تے اولاد دے متعلق کجھ باتاں ہن۔ اللہ اپݨے ایں گھر کوں آباد رکھے۔ اللہ تہاݙی وستی تے رحمت کرے۔ پہلی واری تہاݙی وستی اچ آئے ہیں، بڑی خوشی تھئی ہے، تہاݙا ذوق ݙیکھ کے، تہاݙی محبت ݙیکھ کے۔ اللہ تہاکوں برکتاں ݙیوے۔ بھائی کاشف صاحب نے عقیقے دا جیڑھا پروگرام بݨائے، اللہ ایندے ٻالیں دی حفاظت کرے۔ ایویں تساں اساں جیڑھے آئے ٻیٹھے ہیں، اللہ اساں ساریں دے ٻالیں دو خیر کرے۔ ڈاکٹر حافظ عبدالکریم صاحب، سینیٹر ڈاکٹر حافظ عبدالکریم صاحب، بھائی اسامہ عبدالکریم صاحب، او ماشاءاللہ بڑی محبت کریندن تبلیغی پروگرامیں نال، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ بھائی انس عبدالکریم صاحب خود تشریف فرما ہن، اللہ انہاں دی حفاظت کرے۔ بھائی اکرم سیال صاحب اور ایویں ہی باقی سارے ماشاءاللہ نظر قرائی صاحب، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ جتنا میرے بھرا دوست بزرگ چل کے آئے ہو، دعا کریندے ہیں اللہ پاک ساݙے نیک ارادے پورے فرماوے۔